اسلام علیکم مارکا تمار استاد ہیکاری وات نوے رنگے چ نوے ڈھنگے چ نوی گل اچ تے نوی بات دی تھاری خدمت تے شاد ہو رہی دوستو اس ٹائم اساں سلطان خیل نے قریب کھلوتیاں اوتھے کتا نہیں رہیا اس جاری ہے جنے ہر سال تھا کو دکھوے نیا مختلف روایتی سٹال ہون چاہے والی بال نہ میچ ہوے اس تو بعد گھوڑا نہیں چپلی ہو یا دیگر کوئی ایونٹ ہوئے تا سریکی کی ایم ٹی وی اتھے پہنچایا ہونا ہے تھوڑے جے وقفے تو بعد ایک ہور نواں چیل ماحول گھن کے تھوارے سامنے ایسا آئے کھلوتیاں اس ٹائم اتھے کتا نہیں ریس جاری ہو ساری ہے کوئی گولڈن چترا کتا ہے کوئی مشکی کتا ہے کوئی بگا کتا ہے سارا نے مالک اس امید جائن کے دیکھا کیرا کتا فاسٹان ہے تاں اس تو بعد آسو پاسو مختلف سٹال ہی لگے ہوئے ہیں یعنی کہ جلیبیاں تھی گئیں جھولے تھی گئے مچھی تلی ہوئی تھی گئی ایک ٹاچون ہے سارا ثقافتی ہر میلے ٹھیلے تے چیزاں تھا کو ملیاں تا مختلف نسلہ نے کتے تھے آئے ہوئے ہیں تا انہاں نے ریس جاری ہے انہاں نے مالکان نال تھاری گل وی کروانی تھی ایتھے آئی ہوئے عوام نال گل کروانی بھائی تساں اس سردی اس دھند جو آئے کھلے آؤ محظوظ ہی تھینے پے ہو کہ ٹیسٹ ریس نہ دیکھا کتا نہیں ریس آئی تے پہلا دہاڑا سردی شدید تھوڑی عوام نال گل بات وی کرنی ہے کہ ماحول ہے تے کہ السلام علیکم وعلیکم السلام کہ اکھے سو دیکھن لوکاں کو تھوڑا جے دسو بھائی مزہ آنا پے کہ نہیں سی بہو ہے سی بہو ہے سر دی بہو ہے کتا ہی آندا نے کی نہیں آیا کتا ہی آندا ہے اچھا اچھا کیڑا کیڑی نسل ہے سارا نسل ہے سارا نسل ہے سارا انگلینڈ کا ہے انگلینڈ چ ہے اچھا جا خاطر خدمت کیتی نے انہوں نے بالکل دیکھا کہ آئے کیڑے علاقے چ ہے کہ اصل لکی چ آیا اچھا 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 کتنے کتے آندے ہیں چار چار یا اچھا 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 یہ دوڑ گئے کہ جے دوڑنا نے نہیں دوڑ یار اج دوڑنا ہے اچھا اچھا پیچھے تساں دیکھنے پیو کتا نے مالکان حضرات ڈاڑیاں سیتھلیاں جیاں گڈیاں چاہ کے تے کتی اجے گڈیاں چ کھلاری کھلوتے ہیں تقریبا یہ ویڈیو تو بعد وچ اپلوڈ تھی دی لیکن ہن ڈیڈھ تھی نا پے 2 بجے سٹارٹ تھی سی پہلا جوڑا چھٹ سی یعنی کہ 2 بجے کتا نا تا اے سٹارٹنگ پوائنٹ ہے تساں دیکھنے پیو اس کنات کو لو جوڑا چھوڑا وینے تے وتو تو جے رہنا چرخڑی جائی تے پھیر کے او تساں یعنی کہ جی ریس سٹارٹ تھی نہیں تو اس نے کلپ تسا لے گن سو اتو دوڑایا ہے نا تو اینڈ پوائنٹ تے جیڑا کتا پہلے پہنچنا ہے تو وہ یعنی کہ فرسٹ آنا ہے تو دوجا سیکنڈ آنا ہے عوام کافی تعداد اچ کھلوتی ہے اس انتظار اچ کہ کیرلے سٹارٹ تھی وے کیونکہ میرا خیال ہے پہلے فرسٹ ٹائم ہی کا در راؤنڈ دوڑ گئے ہیں تے اس تو بعد ہم دو وجہ دو جا راؤنڈ دوڑا ویسی آئی تے موسمی شدید قسم نہ سر دے دیکھو تساں لوک کانا کو بھالا کے اپنا یعنی کہ انرجی برقرار رکھن کان یا کوئی نہ کوئی اپنا جگاڑ لئیے تم سے کے واسطے تا ساری عوام اتھے چل کے نہیں پئی ہے 2024 لگے تا دی نہیں دسیا جی تے ہن کتا نہیں رہے سی شروع ہوئے دھوند نے وچ سردی بہو ہے کی اکھے سو اچھا موسم ہے کتوں واسطے بھر جائی دین اچھا کتوں انجوائمنٹ کر سو انشاءاللہ ٹھیک بھائی سن موسم ہے کتوں بھجو اچھا اچھا یعنی کہ سردی چ ٹھیک رہنے بالکل ٹھیک رہنے جی تے کیڑے علاقے تو آیا ہو تو سا اسا جی میاں والی میں گاؤں دلے والے چلے اچھا اچھا دلے والی تو آیا ہو دلے والی نا کے موسم ہے اوتھے موسم بھی سیار ہے بالکل دھوندا ہی کے دھوندے تے کتا آندا نے کہ ویسے ہی نے شغل تے آیا تے دیکھو کتا دی تے اچھا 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 کیرا نا ہے کتے نا کیری نہ سولے کتی ہے وائٹ لیڈی وائٹ لیڈی جی وائٹ لیڈی نے معلوم کھلوتن سارے نال تا کے داون تے کے نخرن وائٹ لیڈی دوڑ چکا ہے انشاءاللہ اچھی جی کہڑے علاقے تو آیا ضلع بکر
ਅੱਛਾ ਜ਼ਿਲ੍ਹਾ ਬਖੁਰ ਨਹੀਂ ਪਹਿਲੇ ਤਾਂ ਦੱਸਿਆ ਸੋ ਉੱਥੇ ਕੋਈ ਧੁੰਦ ਕੋਈ ਸਾਈ ਕੱਢਿਆ ਨਹੀਂ ਪਈ ਕੀ ਹਾਲ ਹੈ ਧੁੰਦਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਅੱਛਾ ਯਾਨੀ ਕਿ 2024 ਲੱਗੇ ਤਾਂ ਉੱਥੇ ਯਾਨੀ ਕਿ ਹੱਥ ਹੱਥ ਨਹੀਂ ਮੇਰੇ ਸੀ ਨਾ ਮੇਰੇ ਤੇ ਤੇ ਕੇ ਆਖਣਾ ਚਾਹੋ ਇੱਥੇ ਆ ਕੇ ਕਿੰਨੇ ਮਜ਼ਾ ਆਣਾ ਪਏ ਮਾਹੌਲ ਕਿੰਨੇ ਚਿਲਕ ਰਹਿਣਾ ਪਏ ਹਰ ਸਾਲ ਆਨੇ ਮਜ਼ਾ ਆਂਦਾ ਰਹੀ ਅੱਛਾ ਅੱਛਾ ਹਰ ਸਾਲ ਆਨੇ ਆ ਜੀ ਜੀ ਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਦੂਜਾ ਡਾਡੀ ਸੋਹਣੀ ਤੇ ਸੇਥਲੀ ਜਈ ਮੋਛੇ ਭਾਈ ਨਹੀਂ ਨਾ ਕਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਨਮਾਨ ਭਾਈ ਨਮਾਨ ਭਾਈ ਬਖੁਰ ਤੋਂ ਆਏ ਤੇ ਯਕੀਨਨ ਤੁਸਾਂ ਆਂਦਾ ਹੋ ਸੀ ਕੁੱਤਾ ਛੁੱਤਾ ਹੀ ਕਿੱਦੀ ਵਜ੍ਹਾ ਪਿਆਰਾ ਪਿਆਰਾ ਜੁਗਨੂ ਪਿਆਰਾ ਜੁਗਨੂ ਨੇ ਮਾਲੂਮ ਸਾਰੇ ਨਾਲ ਕਿਉਂ ਤੈਨੂੰ ਤਾੜੀ ਹੋਵੇ ਜੀ ਹਲਕੀ ਜਿਹੀ ਪਿਆਰ ਡਾਡੀ ਸੋਹਣੀ ਜਿਹੀ ਮੋਛੀ ਰੱਖੀ ਹੋਈ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਯਾਨੀ ਕਿ ਪੱਟਾ ਛੱਟਾ ਇਹਨਾਂ ਨੇ ਹੱਥ ਚ ਤੇ ਕੇ ਦੇਖਾ ਸਟਾਈਲ ਇਹਨ ਪਿਆਰੇ ਜੁਗਨੂ ਨੇ ਤੇ ਕੀ ਬਾਤਾਂ ਦੇਖਾ ਅੱਛਾ ਦੌੜਦਾ ਭਾਈ ਜਾਨ ਅੱਛਾ ਦੌੜਨੇ ਉਸ ਤੋਂ ਪਹਿਲੀ ਕਿੱਥੇ ਹੀ ਖੜੇ ਨੇ ਪਿਛਲੇ ਸਾਲ ਇੱਥੇ ਦੂਆ ਨੰਬਰ ਲਗਾਈ ਸੀ ਰੇਸ ਅੱਛਾ ਅੱਛਾ ਪਿਛਲੀ ਯਾਰ ਜੀ ਦੂਜੇ ਨੰਬਰ ਤੇ ਆਏ ਜੀ ਬੜੀ ਗੱਲ ਹੈ ਜੀ ਦਿੰਦਾ ਬਾ ਤੇ ਇਸ ਦਾ ਮੈਂ ਕੀ ਉਮੀਦ ਹਨ ਅੱਛਾ ਜਾਨਵਰ ਹੈ ਇਹਨਾਂ ਨੇ ਵੀ ਅੱਛੇ ਨਾਲ ਖੈਰ ਕਰੇ ਸੀ ਤੇ ਉਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਇਹ ਜੇ ਰਹਿਣਾ ਕੇਰੀ ਨਸਲ ਕੇਰੀ ਹੈ ਉਸ ਨਹੀਂ ਦੇਖਣਾ ਇਹ ਥੋੜੇ ਜਿਹੇ ਸ਼ੌਕੀਨ ਹਜ਼ਰਤ ਕੋ ਦੱਸੇ ਸੋਚਾ ਕਿੱਥੋਂ ਆਦੇ ਕੇ ਤੁਹਾਡੀ ਉਸ ਨਹੀਂ ਰੂਟੀਨ ਰਹੀ ਤਾਂ ਕਿ ਜਿਹੜੇ ਨਵੇਂ ਦੇਖਣ ਵਾਲੇ ਉਹਨਾਂ ਕੋਈ ਪਤਾ ਲੱਗੇ ਕਿ ਇਹ ਪੋਰਾ ਹੋਣੇ ਕੁੱਤੇ ਨਾਲ ਅੰਟੀ ਬਰੀਟ ਹੈ ਤੇ ਕੁੱਤੇ ਤੇ ਮਿਹਨਤ ਤਾਂ ਲੱਗਦੀ ਹੈ ਕਿ ਅੱਛਾ ਕੋਈ ਵੀ ਕਰੋ ਸੀ ਮਿਹਨਤ ਤਾਂ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਅੱਛਾ ਅੱਛਾ ਜੀ ਜੀ ਸਵੇਰੇ 4 ਵਜੇ ਉੱਠੀਦਾ ਉਹਨੂੰ ਟੋਰਾ ਦਿਵੀਦਾ ਅੱਛਾ ਅੱਛਾ ਬਾਕੀ ਵਾਦੇ ਘਾਟੇ ਇਨਸਾਨ ਯਾਨੀ 4 ਵਜੇ ਉੱਠੀ ਕੇ ਕਿਤੀ ਕਿਲੋਮੀਟਰ 7-8 ਕਿਲੋਮੀਟਰ ਡੇਲੀ 7-8 ਕਿਲੋਮੀਟਰ ਨਾਲ ਆਪ ਹੀ ਟੁਰਨੇ ਆਪ ਹੀ ਟੁਰਦੇ ਆ ਬੜੀ ਮਿਹਨਤ ਤੇ ਖੁਰਾਕ ਜੀ ਕੇ ਉਸ ਨਹੀਂ ਖੁਰਾਕ ਇਹ ਗੋਸ਼ਤ ਦੁੱਧ ਤੇ ਬਸ ਇਹ ਜੀ ਅੱਛਾ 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 ਜੀ ਜੀ ਤੇ ਕਿਹੜਾ ਮੌਸਮ ਫੇਵਰੇਟ ਹੈ ਸਰਦੀਆਂ ਵਾਲਾ ਹੋਣੇ ਠੀਕ ਹੈ ਜੇ ਰਹਿਣਾ ਗਰਮੀਆਂ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਰੈਸਟ ਹੁੰਦਾ ਸਰਦੀਆਂ ਠੀਕ ਹੈ ਅੱਛਾ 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 ਤੇ ਪਿਛਲੀ ਵਾਰ ਯਾਨੀ ਕਿ ਸੈਕਿੰਡ ਨੰਬਰ ਤੇ ਆਏ ਤੇ ਇਸ ਦਫਾ ਤੁਹਾਨੂੰ ਉਮੀਦ ਚਾਹੋ ਫਸਟ ਆ ਗਏ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ਨਾ ਕਿਹੜਾ ਦੱਸੇ ਸੋ ਪਿਆਰਾ ਜੁਗਨੂ ਪਿਆਰਾ ਜੁਗਨੂ ਜੀ ਤੇ ਨਾਜ਼ਰੀਨ ਪਿਆਰਾ ਜੁਗਨੂ ਨੇ ਮਾਲੂ ਖਲੋ ਤੇ ਅਨ ਸਾਰੇ ਨਾਲ ਦਾਦਾ ਸੋਹਣਾ ਤੇ ਸੁਥਰਾ ਜਿਹਾ ਸਟਾਈਲ ਇਹਨਾਂ ਨਾਲ ਆਪਣਾ ਹੀ ਤੇ ਕੁੱਤਾ ਹੁਣ ਜਿਹੜੇ ਰਾਉਂਡ ਵਿੱਚ ਆ ਸੀ ਤਾਂ ਸ਼ੋਰ ਥੀ ਸੀ ਦੇਖਾ ਕੀ ਚਿਲ ਮਾਹੌਲ ਹੈ ਨੋ ਦੇ ਜੀ ਤੇ ਨਾਜ਼ਰੀਨ ਇਸ ਟਾਈਮ ਸਾਡੇ ਨਾਲ ਦੋਸਤ ਖਲੋ ਤੇ ਬੜੋਚ ਨੇ ਬਾਰੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰੇ ਸੋ ਨਿੱਕੇ ਵੱਡੇ ਥਾਈ ਥਿਆਂ ਕੇ ਨਨ ਭਾਰੀ ਆਪਣੀ ਜ਼ਮੀਨ ਹੈ ਤਾਂ ਕੀ ਆਖਣਾ ਚਾਹਦੇ ਜੀ ਬਈ ਇਹ ਬਹੁਤ ਜ਼ਬਰਦਸਤ ਜਾ ਇੱਥੇ ਨਿਜ਼ਾਮ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਸ਼ੋਗਲ ਵੇਲੇ ਵਾਲੀਬਾਲ ਉਹਨੇ ਦੀਗਰ ਦੇ ਟਾਈਮ ਤੇ ਅੱਛਾ ਅੱਛਾ ਖੇਲ ਦੀ ਜਾ ਬੜੀ ਹੋਈ ਕਬੱਡੀ ਦੇ ਸਾਡੇ ਦਿੱਲੀ ਕੋਈ ਹੋਵੇ ਇੱਥੇ ਅੱਛਾ ਅੱਛਾ ਠੀਕ ਹੈ ਸ਼ੋਗਲ ਬਈ ਹੋਵੇ ਭਰਾ ਸੰਗੀ ਸਾਥੀ ਸਾਰੇ ਜਿਹੜੇ ਹੋਣ ਯਾਰ ਦੋਸਤ ਕੋਈ ਬਟੇਰੇ ਨਾ ਸ਼ੌਕੀਨ ਹੈ ਜੀ ਅੱਛਾ ਅੱਛਾ ਕੋਈ ਬੰਦੂਖਾ ਨੇ ਸ਼ੌਕੀਨ ਹੈ ਜੀ ਅੱਛਾ ਅੱਛਾ ਕੋਈ ਤੇ ਮਵਾਲੀ ਫੇਰਾ ਯਾਨੇ ਰਾਨੇ ਅੱਛਾ ਅੱਛਾ ਹਰ ਕਿਸਮ ਨਾ ਹਰ ਕਿਸਮ ਨਾ ਬੰਦ ਤੇ ਕੋਈ ਤਜਵੀਲ ਦੀ ਸਮਝੋ ਬੜੋ ਤੇ ਬਈ ਇਹ ਬੜੋ ਦੀ ਮਸ਼ਹੂਰੀ ਕਰਨੋ ਬਈ ਸਪੁਰ ਬੜੋ ਜੀ ਤੇ ਨਾਜ਼ਰੀਨ ਸ਼ੌਕੀਨ ਹਜ਼ਰਤ ਔਰ ਇੰਤਜ਼ਾਮੀਆਂ ਤੋਂ ਇੱਕ ਕਿਸਮ ਦੀ ਰਿਕੁਐਸਟ ਕਰੇ ਨੇ ਪੈਣ ਕਿ ਇਹ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਏਰੀਆ ਵਕਫ ਅਗਰ ਇੱਥੇ ਤੁਸੀਂ ਹਰ ਕਿਸਮ ਨਾ ਘੋੜੇ ਭਜਾਵਣੇ ਹੋਣ ਤਾਂ ਆ ਸਕਦੇ ਹੋ ਨਾਜ਼ਰੀਨ ਤੁਸੀਂ ਦੇਖਨੇ ਪਏ ਹੋ ਪਹਿਲਾ ਦਿਹਾੜਾ ਪਹਿਲਾ ਰਾਉਂਡ ਤੇ ਪਹਿਲਾ ਜੋੜਾ ਇਸ ਟਾਈਮ ਇੱਥੇ ਦੌੜ ਸੀ ਇੰਤਜ਼ਾਮੀਆਂ ਹਜ਼ਰਤ ਸੈਟਿੰਗ ਕਰੇ ਨੇ ਪੈਣ ਉਸ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਤਾਰ ਸ਼ਾਰ ਲੱਗੀ ਹੋਈ ਹੋਣੀ ਹੈ ਜਾਂ ਦੀਗਰ ਚੀਜ਼ਾਂ ਤੇ ਜਿੰਨੇ ਕੋਈ ਇੱਕ ਅੱਧਾ ਬੰਦਾ ਕੋਈ ਐਕਸਪਰਟ ਬੰਦਾ ਸਾਹਿਬ ਕੋ ਲੱਭਣਾ ਹੈ ਇਸ ਹਵਾਲੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਸਾਹਿਬ ਕੋ ਡਿਟੇਲ ਨਾਲ ਅਪਡੇਟ ਕਰ ਸਕੇ ਤਾਂ ਅਸਾਂ ਉਸ ਨਹੀਂ ਫੜ ਨਾਲ ਗੱਲ ਹੀ ਕਰ ਸਾਂ ਕਿਉਂਕਿ ਅੱਜ ਤੇ ਪਹਿਲਾ ਦਿਹਾੜਾ ਤ੍ਰੈ ਰੋਜ਼ਾ ਹੈ ਹੋਣੀ ਹੈ ਰੇਸ ਆਖਰੀ ਦਿਹਾੜੇ ਵਾਂਝ ਕੇ ਵੱਤ ਫੈਸਲਾ ਕੁਨ ਮਰਾਹਿਲ ਸ਼ੁਰੂ ਥੀ ਹੈ ਨੇ ਆਈ ਤੇ ਕਿਉਂਕਿ ਸਰਦੀ ਵੀ ਬਹੁ ਹੈ ਧੁੰਦੀ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਤਾਂ ਆਵਾਮ ਉਸ ਤਦਾਦ ਵਿੱਚ ਤਾਂ ਨਹੀਂ ਆਈ ਲੇਕਿਨ ਵੱਤ ਵੀ ਇਹ ਮੌਸਮ ਹੈ ਤਾਂ ਉਸ ਹਿਸਾਬ ਨਾਲ ਆਵਾਮ ਨੇ ਜੋਗ ਦਰ ਜੋਗ ਤਦਾਦ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਥੀ ਨਾ ਪਿਆ ਯਾਨੀ ਕਿ ਸਰਦੀ 'ਚ ਹੀ ਆਵਾਮ ਇਸ ਚੀਜ਼ ਕੋ ਮਹਿਸੂਸ ਕਰੇ ਨਹੀਂ ਪਈ ਕਿਉਂਕਿ ਹਰ ਸਾਲ ਤਕਰੀਬਨ ਜਨਵਰੀ ਨੇ 12-13 ਕੋ ਸ਼ੁਰੂ ਥੀ ਨਹੀਂ ਰਹੇ ਤਾਂ ਮੌਸਮ ਤਕਰੀਬਨ ਇਸੇ ਤੋਂ ਨੇ
ترے دیہاڑا جو ایک دیہاڑ وان دھوپ نکلے تے نکلے دو دیہاڑے دھون دھون کے تقریبا نہیں رہے تو نہیں کیوں کہ ہر سال آسان ہے تے تساں دیکھنے پے اس ٹائم انتظامیہ نے جے ایکسپرٹ مختلف علاقہ جو یعنی کہ میں ہن گل بھی تھوڑی کرواساں یعنی کہ جے اس چیز نے ماہر ہونے یا جے ریسن کروے نے رانے تا اس قسم نا لوگ ایتھے اس قسم نے وہ ایکسپرٹ آنے یہ رہے اس ریس کو یہ رہا نا بڑا ہاتھ ہونے کامیاب کرون دے ترائے روزہ ریس نا پہلا رہاڑا پہلا راؤنڈ تے پہلا جوڑا نی تیاری تھی نہیں پہ یہ اس ٹائم تھا آسا تھوڑی نا نلگال بات کروینے ہیں جی اسلام علیکم وعلیکم السلام بھائی جی کیا حال ٹھیک ہو ٹھیک جی نا کہہ تھوڑا تے علاقہ دس کے آپ نے جان کیا میرے نام سر نذیر احمد سرگو دے کے رہنے والا ہوں آل پاکستان ڈورسی ہوں ڈورا چھڑنے ہوں بہت بہت بڑے کلباں دے وچ یہ ایک امیر لوکاں دا شوق ہے اچھے بندیاں دا شوق ہے امیر لوگ اپنا ٹائم گزرن دین اور سن بھی خوش کر دین آپ بھی خوش ہوں ایک ٹریک ریس ہے یہ دے تے بہت بہت قیمتی کتے ہوندے نیں انگلینڈ سے ہوندے نیں پاکستانی ہوندے نیں سارے کتے دوڑ میرا نام خالد خان ہے جی لکی بارو سے میرا تعلق ہے جی یہ شوق جی لالا نذیر ہمارا دوست ہے پورے پاکستان کا بہت اچھا جی امید تو ہے جیتنے کے لیے آئے ہیں باقی جو اللہ کو منظور ہوگا وہی ہوگا موسم تو بہت پیارا ہے بہت زبردست ہے لیکن جب دھوپ نکلتی ہے تو پھر مزہ آتا ہے اچھا کتنا عرصہ ہو گیا جی مجھے تقریباً 30 سال ہو گئے چکوال یعنی کہ ٹوٹل کتنے کتے کمجاب کری میری عوام کرنی ٹھیک ہے لوگوں کو دعوت دے سکتا کو دعوت دے سال خوریا بٹ کے جی تو ناظرین تساں دیکھنے پے انتظامیہ نے اس ریس نے اپنا حالانکہ ساسا کہ اس دا کوئی شوق ہی نہیں کیتی لیکن لوکاں واسطے سارا ماحول بنایا سارا ماحول لوکاں واسطے بنایا جو لوک سارا تاں جو خوش رہے ہاں ٹھیک ہے جی بڑی زندہ باد جی بہت مہربانی شکریہ جی اس ریس کو کور کر دے زندہ باد سارے کی کہ ان جی وی انشاءاللہ رات 8 بجے تساں ریس دیکھ سکدے ہو زندہ باد سر شکریہ جی شکریہ جی تو ناظرین تین روزہ سالانہ ریس نا پہلا دہاڑا تو اس ٹائم بڑا مزدار جیا جوڑا بھجے تے اس ٹائم تساں دیکھنے پے او سکرین تے کہ کالا لارا فرسٹ آیا ہے ڈاڑی سونی تے ستری بھاج نکھالی تے دول نتھاب تے محظوظ تھے عوام اگلے راؤنڈ زندہ باد جی تو ناظرین ترے روزہ کتا ریس نا پہلا دہاڑا لوازمات عوام نال گل بات بھی کروائیے کیونکہ شردی نہیں شدت آئی زیادہ آئی تو اس حساب نہ رش نہیں تھیا لیکن یہ یعنی کہ پہلا دہاڑا آئی تقریباً جہ رہنا
یہ ترے دہاڑے ریس جاری ہو ساری راضی تے وقت اس تو بعد اختتام تک ویسی مزید اس حوالے نال اپڈیٹ یا دیگر ویڈیوز انشاءاللہ آنی راز ہون ساڈے چینل نال جڑے رہے کرو اور شیئر بھی کیتا کرو اگلی ویڈیو تک مار استاد کو دے سو اجازت لوکاں دی خیر جھوکاں دی خیر تالا پاواں